قادر، ڇا مون کي ڏسي توکي ڪجهه ياد اچي ٿو؟ نادر، مون کي ڏس، مون کي ڏس، غور سان ڏس. نادر، ياد ڪر، ڇا مون کي ڏسي توکي ڪجهه به ياد نه ٿو اچي؟ تون ڪير آهين؟ مان سدوري آهيان، مان تنهنجي زال آهيان نادر. مان سڄي راڄ کي ٺڪرائي توسان پسند جو پرڻو ڪيو هو. هاڻي ٻڌاء مان تنهنجي ڇا آهيان؟ تون منهنجي زال آهين. بلڪل صحيح. هاڻي ته توکي ياد اچي ويو نه نادر ته مان تنهنجي زال آهيان. مون کي ياد ناهي آيو پر تون چوين ٿي تون منهنجي زال آهين ته تون منهنجي زال آهين. سدوري! سدوري، تون هن نادري کي ڪهڙي پٽي پڙهائي رهي آهين؟ نه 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 سائڻ نه، مان ته مان. بس ڪر، مان مان جي سڪي اهڙي ڳالهه ڪندي توکي تر جيترو به شرم ڪونه ٿو اچي ها؟ بيشرم ڪنهن جاء جي، مان چوان ٿي ٽر هتان، نڪر اسان جي گهر مان. اهي واڳون وارا ڳوڙها نه ڳار، وڃ هتان، هل ٽر. ادي سدوري سٺي ڇوڪري آ. ها منهنجا ڀاء، سدوري سٺي ڇوڪري آ، پر آهي اسان جي گهر جي نوڪرياڻي. هو توکي برغلائي رهي هئي. تون ان بابت گهڻو نه سوچ منهنجا ڀاء. هو چوي پئي ته مان هن جو مڙس آهيان. هوء ڪوڙ ڳالهائي اسان کي لٽڻ چاهي ٿي. تنهنجي ته اڃا شادي ئي ڪونه ٿي. پوء منهنجي شادي ڪراء. ها ها تنهنجي شادي ته مان لاڏي ڪوڏي ڪرائيندس. پر ٻڌ هاڻي تنهنجي آرام جو ٽائيم ٿي ويو آ. هل تون آرام ڪر هلي. ها. راڄي، جيڪڏهن تون عورت نه هجين ها ته توسان اهو حشر نشر ڪيان ها، نڙيء تي لت ڏئي تنهنجو ساهه ڪڍي ڇڏيان ها. تو مون سان وڏو ظلم ڪيو آهي مرادي. آئون چوان ٿي پنهنجي زبان کي لغام ڏي. ڪهڙو مون توسان ظلم ڪيو آهي ها؟ پنهنجو حق ئي ته ورتو اٿم. حق وٺڻ ظلم ناهي، فاتح آهي فاتح. پر هي بشو جي مڱ هئي ها؟ بشو سان پرڻايو اٿم، ان ۾ ڪهڙو مون ڏوهه ڪيو؟ تون هن کي شادي ٿي چوين؟ توکي ائين چوندي شرم به نٿو اچي؟ ڊڄ مرادي ڊڄ. خدا جي ذات کان ڊڄ، هڪ ڏينهن توکي به اهڙي سزا ملندي. پرينء جي بربادي ته ٿي آهي، پر هاڻ ڏس، هاڻ ڏسجانء ته مان تنهنجي پٽ جو ڪهڙو حشر ٿو ڪيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.